جی مہربانک، پروگرام ٹی بخیر ٹی پاوہ نمے۔ مہربانک، اینو نا پروگرام ٹی نن گچینو سرحال اس ایسنن۔ یقیناً کہ ارے اینو آن 30 سال مالو نن نظر شاغن کہ چٹھی تا کہ ارے دور اسکہ، خط تا کہ ارے وخت اسکہ، رابطہ نا اسہ گچینو ذریعہ اس اسکہ اور مہر و سخا نا کہ ارے ای پاوہ کہ ودفنگ نا کہ ارے اسہ گچینو ذریعہ اس اسکہ۔ چٹھی نا ہیت و گپ مرے، یقیناً کہ ارے ننے ننا باوہ یا کہ ارے ننا پیرہ یا اوفتا کہ ارے ہمے وخت یاد بریکک۔ گڑاس نہ گڑاس نن ہم کہ ارے مچٹ ہوش سنبھالاسن، یقیناً ننے ہم یاد بریرہ ہمو وخت آک، ہمو ساعت آک کہ اخہ مہر اسکہ، اخہ سخا اسکہ۔ اگر جاگہ سے کہ ارے چٹھی اس بسکہ، جاگہ سے کہ ارے خط اس بسکہ یا جاگہ آن کہ ارے تار اس کہ ارے رسینگاکہ ہمو علاقہ ٹی یا ہمو شار ٹی یا ہمو پاوال ٹی رسینگاکہ، تو مخلوق کہ ارے خوش مسکہ کہ فلانا خواجہ نا کہ ارے چٹھی بسنے، فلانا خواجہ نا کہ ارے تار بسنے۔ اسہ گچینو کہ ارے رابطہ نا کہ ارے گچینو ذریعہ اس اسکہ، اسہ ایلوتون کہ ارے حال احوال نا کہ ارے اسہ بھاز گچینو ذریعہ اس اسکہ۔ ہاں، دا نیام ٹی ہفتہ تا ہفتہ ہم لگاکہ کہ چٹھی ہمو جاگہ اسکان رسینگاکہ۔ یعنی پگہ نن ہرن کہ چٹھی بھاز زو اسکان کہ ارے رسینگکک۔ اور اگر نن سوشل میڈیا نا ہیت و گپ کینک، جدید وخت نا ہیت و گپ کینک، تو اینو پگہ کہ ارے بھاز آسان مسنے، ولے کہ ارے مہر و سخا تے کہ ارے بھاز پد کہ ارے نن بٹینن، بھاز پد کہ ارے نن اوفتے کہ ارے اسہ پارہ کریننک۔ مہربانک، ہمے وخت ئنا ہیت و گپ دنکہ کننگ اٹن کہ چٹھیک بسرہ تو خوشی اس مسکہ۔ ہرا شار ٹی بسکہ، ہرا پاوال، ہرا علاقہ ٹی بسکہ، ہرا کلی ٹی بسکہ تو خوشی اس مسکہ کہ فلانا خواجہ نا کہ ارے چٹھی بسنے۔ تو مخلوق کہ ارے مچ مسکہ، چٹھی داسکان ملنگتنے، اوکان مست کہ ارے مخلوق مچ مسکہ، بسکہ کہ خواجہ نا چٹھی بسنے، ایلم نا چٹھی بسنے، مہربان نا چٹھی بسنے، خط بسنے، رسینگانے، اوٹی انت لکھانے، اوٹی کہ ارے انت پارینے، اور جند تے کہ ارے امرے، جند تے انت کاریم کننگ ٹی، جند تے جان جوڑے، جند تے کہ ارے سلامت ءِ۔ او کل آن مست کہ ارے دا سوچارہ کہ بس ہراڑے مرے جند تے کہ ارے سلامت مرے، خوش و خوشحال مرے، اوفتا سوچ ٹی ہندا مسکہ۔ اور بنگرہ کہ او انت گپ لکھانے، او انت کہ ارے ہیت لکھانے، او انت کہ ارے حال احوال تسنے تینا علاقہ نا کہ او کوئٹہ ٹی رہینگک یا کہ ارے او کراچی ٹی رہینگک، کراچی ٹی انت مریک، انت کاریم کننگ ٹی، ہر اسٹ نا اسہ جوانو کہ ارے سوچ اس، پازیٹیو کہ ارے سوچ اس اسکہ۔ تو چٹھی خوانفنگ کن ارٹمیکو کہ ارے شار ءِ ہنوئی تماکہ، ارٹمیکو کلی ءِ ہنوئی تماکہ، ایکان کہ ارے ماسٹر اس، استاد اس کہ ارے انتہائی شان و شرف ٹی کہ ارے ہندا کلی ءِ کہ ارے ہتنگاکہ۔ ماسٹر نا بے چینی ٹی انتظار مسکہ کہ ماسٹر اللہ کے کہ ماسٹر ہموڑے مرے، اللہ کے کہ دن آ ماسٹر ہنوئی پین تین۔ بھاز کہ ارے ششو پنچوک ہم کہ ارے ذہن ٹی دماغ ٹی کہ ارے چلینگارہ۔ تو ہرا وخت ماسٹر بسکہ، مخلوق خوش مسکہ، اوکان مست کہ ارے چناک مستائی ہلکرہ، رسینگارہ کہ ماسٹر بننگ ٹی، ماسٹر بننگ ٹی۔ تو کل خوش مسرہ، ماسٹر ہراتم چٹھی ءِ خواناکہ تو ہر اسٹ اسہ جتاؤ کہ ارے تاثر اس، ایکسپریشن اس مسکہ، خوشی نا کہ ارے ظاہر ءِ کریرہ۔ او چٹھی ماسٹر خواننگ ٹی ءِ، کل کہ ارے خاموشی ٹی، انتہائی خاموشی ٹی بننگ ٹی تو ہر اسٹ کہ ارے خوش مننگ ٹی ءِ کہ انتو گپ لکھانے، انتو کہ ارے سلام دعا لکھانے۔ تو حقیقت ءِ وخت آتا کہ ارے مہر و سخا اسکہ، چٹھی نا کہ ارے اسہ گچینو کہ ارے وخت اس اسکہ۔ اینو ہم چٹھی نا وخت ارے، ولے کہ ارے نن بھاز زو اس کہ ارے خوانہ کہ ننا کلہو میسج کہ ارے ہمو جاگہ اسکان رسینگے، دیر کائے ڈاک خانہ کہ ارے چٹھی ہرفے یا دیر کائے فلانا دکان آ چٹھی بسنے، چٹھی کہ ارے ہرفے۔ تو اے وخت کہ ارے بھاز گچین اسرہ۔